d'abord, je me présente. Elle est Madame Abir, directrice École Jasmin. Donc, la les vidéos, il dit, maman, je dis, on s'intéresse toujours au maquillage, attaquer le maquillage. J'ai pris la décision de vous faire plutôt une vidéo en soin du visage. On va commencer par un soin classique, un soin simple. Et là, je me parle au filato, ou même chez une esthéticienne. Donc, un soin basique, c'est un soin pour nettoyer la peau, pour préparer la peau. Mais même si vous voulez faire des soins spécifiques, il faut toujours commencer par le classique. D'accord? Donc, bonjour mademoiselle Anna. Bonjour madame. Plutôt madame. Donc, Rina Anna comme modèle, on lui a demandé d'enlever les bijoux. On ne peut pas travailler avec des bijoux, il faut toujours tout enlever. Même au niveau du vernis, il ne faut pas avoir du vernis pour éviter les allergies. Donc, on enlève tout. Puis, on va désinfecter les mains. باش نحاول نحكي كيما موزايك شويه فرنسي شويه عربي باش الناس الكل تفهمني. Donc on désinfecte les mains على un désinfectant. كيما نجموا نخدموا معناها نصنعوا احنا ديزانفيكتون نعملوا شويه انتيسيبتيك شويه ماء والا شويه الكول وشويه ماء. فالشويشه عاديه تعبيها تخلطها et tu as ton propre désinfectant. Pas forcément تشري حاضر خاطر ينجم يكون غالي par rapport à certaines personnes. Donc on commence toujours par le démaquillage. D'ailleurs, le démaquillage c'est un mini soin. Il faut avoir une peau nette, une difa, donc même le démaquillage c'est un mini soin, d'accord? Donc ناخذ deux demi-coton disques qui vont نصحوا البنات حضرهم لنا نبلوهم بشويه ماء نحطوهم تحت العينين. Puis on prend un peu de démaquillant, bâtonnet en bord, bâtonnet normal. ناخذ شويه démaquillant. Donc démaquillant اللي نخدموا بيه يمشي عينين ووجه. On commence toujours par démaquiller الشوافر. Donc نحطوا الدمي كوتون ديسك البنات هذيك l'utilité نتاعها راهو باش نخدموا عليها الديماكياج. Donc il faut bien la serrer. On va نخدموا en mouvement de rotation باش نطفوا الشوافر كيما تراو فيا الموفمون اللي نخدم فيه. Bon, Anna n'est pas maquillée apparemment parce que j'ai rien trouvé. Donc tant que عندك maquillage خارج tant que انت تخدم. Bien sûr تبدل الباتوني اذا تعبت لك الباتوني تبدلها. Donc كي تكمل تخدم الشوافر ترجع عليها دومي كوتون ديسك وتجبد على جنب. اوكي هذايا ديماكياج تاع ليسي. نخدموا العين الثانيه. انا مانيش باش نبدل الباتوني pour la simple raison elle n'est pas maquillée déjà. Elle n'est pas voilà, elle n'est pas maquillée donc ما فماش علاش juste moi les filles qu'on fait technique وكا. Donc كالعاده نرجعوا عليها. بعد ناخذ باتونيه اخرى نعملوا تري دايلاينر en mouvement de rotation كالعاده vers l'extérieur ونعديو زاده تحت العين. فوالا نعملوا ديماكياج تاع العين الثانيه كيف mouvement de rotation من فوق comme اللوطه. بعد on va démaquiller paupières mobiles. Donc كيف من الفوق comme اللوطه. انا مانيش قاعده نبدل راني خاطرني ما لقيتهاش ماكيي. دونك زاده الاستيتيك علمنا الحذاقه ما نبداوش نلعبوا بالبرودوي. فوالا بعد باش نوفوا الميكوز نتاع العين من الداخل. دونك البنات الميكوز راهي تتنظف بالماء ماء كهرباء دلو. كاينك باش تكحلها تهبطلها وتعدي على الميكوز. Voilà. Bah, on va travailler les sourcils. Donc, les sourcils
On peut les travailler dans les deux sens. Surtout qu'il y a des films produits par maquillage. En zigzag si vous voulez. Donc, on met le produit, on va nous des va-et-vient. Voilà en rotation. En zigzag, voilà en rotation. C'est la même chose. On a joué بالcoton-tige. Bien sûr, c'est la même chose. Oui. Voilà. Bah, on va travailler la bouche. شويه برودوي ما نحطوش برشا برودوي البنات باش ما نوكلوش الكليونت نتاعنا البرودوي نخرجوا من الكوميسور للوسط والكوميسور للوسط la même chose de l'autre côté et puis on travaille la totalité en même temps donc نعاود باش تفهموني بالكوميسور الموitié commissure moitié puis la même chose commissure moitié من بعد نكملوا للاخر ونمسحوا اوكي c'est très simple. Donc, on va faire un démaquillage global. On met des points au niveau du visage. Donc, on a un démaquillage simple avec un lait démaquillant. On peut faire aussi le démaquillage avec le gel nettoyant. Gel nettoyant en général, on pour les peaux grasses. Les peaux grasses, on a excès de sébum. Sébum, boisite, effrasite, zayté, l'ouja. كيبدا عندنا اكسيم تاع سيبوم تبدا البو تري غراس مزيته برشا نعملوا لها دي ماكياج بالجيل نيتوايون خاطر الجيل نيتوايون واش باش يعمل فوالا باش ينحي لنا الاكسي تاع السيبوم دونك بيان سور راهو الديماكياج ينجم يصير من الرقبه كيما ينجم يصير كاريمون من البوست نحنا جوست اليوم باش نركزوا على الوجه ناخذوا لي زيبونج ماذا بيكم الماء ديما في سوان فيزاج لي زيبونج نتاعكم يكونوا فيجيتال سي ليديال بور ايفيتي لي الرجي اي تو سا ديما نشف يديا ما نحطش يدي على وجه الكليونت مهبي بالماء ومن بعد نظف الوجه نتاع الكليونت نتاعي لي موفمون نتاعنا كان تلاحظوا ديما فيغ لو خاطر نحنا نحبوا الوجه ديما نجبدوه فيغ لو دونك نخدموا ديما دي موفمون طالعين لفوق فوالا من بعد on va parfaire le démaquillage de coton-tige les filles on va parfaire le démaquillage avec une lotion. Lotion tonique. Merci. Lotion tonique. Lotion. باش كمل تنحينا طرف المكياج اللي قاعد لنا شادد في الإطار. اوكي. Aussi l'excès نتاع لي ديماكيون نا. l'excès نتاع لي ديماكيون والاكسي نتاع المكياج. Voilà. نعم. لا لا. C'est pas grave. Oui, c'est pas grave. Surtout qui تبدا اللوسيون تمشي un classique. Ok. Normalement oui. L'évaporation. Normalement. ناخذوا لينكس باش نشفوا بها الوجه تاع الموديل نتاعنا. من بعد قبل ما نبداو نخدموا بالغوماج قبل ما نبداو نحطوا الغوماج على الوجه بيان سور نحطوا الفابوزون اون مارش. ميرسي مادموزيل. كيما عملت المادموزيل يعطيها الصحه حطت لنا الفابوزون اون مارش. البنات اهم ديتاي لازمكم تعرفوه يلزمك الكليونت نتاعك تحسوا كاين وجهك قدامك. شوف الحاجات اللي انا يقلقوني وانا قاعده يلزمها هي تقعد اليز ما تحركش يديها باش هي ما تحركش يديها لازمك انت تقوم بكل شيء. اش معناها تقوم بكل شيء؟ معناها تنشف لها مثلا شوفرها بالكدا نحي لها الاكسين تاع اللوسيون اللي قعد لها في خشمها معناها تحسوا كاين وجهك هذايا وجهك دونك تو اساي انك تخليها هي اني با جيني ما فماش حاجه في وجهها مقلقتها داكور. بي اون فا فير نوتر غوماج. Donc le gommage اللي اخترناه اليوم اخترنا crème exfoliante. En fait, je vous donne une idée au niveau des gommages. Femme a plusieurs types de gommage. Femme a le gommage mécanique اللي هو فيه les grains de silice en général. Les grains de silice هذوك نخدموهم en exfoliation, نخدموهم en friction pour frictionner la peau باش نحيو باش ننظفوا الوجه le maximum. En général يبدا الgrain épais. En général c'est pour les peaux grasses ولا les peaux mixtes à tendance grasse. فما لو غوماج شيميك اللي هي التكستور نتاعو تبدا كريموز هذاك يخدم باغ فاغوسيتوز. اون فيت انا ديما نفسر للناس اش نقول لهم كيما الباكمان كان تفكروها قبل كنا نلعبوا بها باكمان تبدا تاكل هكا كالكعابه اكزاكتومون لو غوماج شيميك.
En fait, ce sont des enzymes, trail ou le Pac-Man, des enzymes, ils vont manger la peau morte. Donc, un type de peau, logiquement, ça va être sur les peaux sensibles, les peaux qui ne sont pas frictionnées, ne sont pas risque de sensibilité. Donc, on met le gommage chimique, une couche moyenne, on laisse 5 minutes, le temps que les enzymes internes ils vont phagocyter à la peau morte, l'excès de la peau morte, tout simplement on l'essuie. D'autres gommages spécifiques, les peeling végétal enzymatique, on ne va pas donc le gommage fait une crème exfoliante, il y a mélange chimique ou mécanique. C'est une crème qui a quelques suspensions de grains de silice. Il y a tout type de peau. Le type de peau, diagnostic de peau, il y a directement la crème exfoliante. اللي هو ينجم يخليها بوزي على الوجه ومن بعد يمسحها والا تنجم تخدمها في زون معينين في الوجه الكل ولا دون كيلكو زون خاطر البو ساعات تلقاها سنسيبل في بلايص وبلايص لا. D'accord? J'espère que j'ai bien expliqué. Donc, ماذا بينا ديما كي نهزو البرودوي نهزو avec une spatule pour éviter ونسكروا البرودوي نتاعنا بالوقت pour éviter contact avec l'air اللي هو ينجم يعمل لنا لي راديكو ليبر وينجم يفسد لنا البرودوي نتاعنا معناها الدوري دو في نتاعو يتيح. دونك ديما نخدموا باغ موتي دو فيزاج لي موفمون كيما تراو فيهم نحاولوا نخليو الموفمون لون. ديما في الاستيتيك البنات هو اسمه استيتيك دونك نحبوا خدمتنا تكون مزيانه شبابه. حتى وانا نعمل في الكوماج نتاعي فوالا يعطيك الصحه نتفنوا فيها. فوالا دونك تو المره الجايه نحكيو على لي دياغنوستيك ونحكيو على لي تيب دو بو. اليوم juste نحب نوريكم un soin classique, un soin simple. Donc spatule اللي نخدم بها spatule spéciale gommage. علاش spatule spéciale خاطر كيما تراو تحط لنا البرودوي كوم يفو. ماهيش spatule نتاع مكياج تاع المكياج راهي ما تساعدنيش في الخدمه. وحاجه اخرى البنات كي لاحظتوا نخدم ورا الكليونت. faut toujours travailler derrière la cliente, c'est la position idéale. Femme عباد تخدم à côté اما ديما نقول انا l'idéal c'est derrière la cliente. باش تبدا عندك فيو كامله على وجهها وتخدم d'une façon à l'aise. لا حاجه اخرى البنات نسيت باش نحكي لكم عليها اللي هي في الديماكياج. في الديماكياج رانا نجمو نخدمو بالبروس روتاتيف. البروس روتاتيف هي بروس طبعا ان شاء الله مره جايه نوريها لكم ركزوا على لي زاباري اكثر. بروس روتاتيف نخدمو بها الغوماج كيما نجمو نخدمو بها ميم زاده الديماكياج. دونك مي ديما ماذا بينا من الاول نخدمو المانيوال. راهو المانيوال il est beaucoup plus important que les appareils. يدك اهم برشا من لي زاباري. دونك كيما تشوفوا لي موفمون كيفاش يتخدموا. الكوش يلزمها تكون يونيفورم. Voilà. Donc, on va le laisser quelques minutes agir et puis on va le travailler avec les mains. La peau n'est pas une peau sensible, c'est une peau grasse. D'accord? Donc, en parallèle, حبيت نوريكم الفابوزان. الفابوزان شنو هو الفابوزان؟ en fait ديما يلزمك تفيريفي النيفو دو نتاعك. ما عمرك ما تخلي الفابوزان فارغ خاطر في وسطو ريزيستانس هذيك يلزمها تتغطى بالماء سينو على قدر يتحرق لك الفابوزان نتاعك. دونك نيفو دو il est bien في الماكس كيما تراو. الفابوزان فيه دو فونكسيون فيه لا فابور سامبل et la vapeur ozonisée. لوزون شنو هو لوزون؟ لوزون سي لو O3. الاو 3 هذايا مصنوع في وسط لاباري نتاعنا خاطر سي با ان غاز كي اكزيست معناها دون لا ناتور اللي كري نحنا نصنعوه. الاو 3 لي في نتاعو بكتيريسيد. اش معناها بكتيريسيد؟ بكتيري سي لا بكتيري سيد سي توي دونك il tue les microbes. L'ozone il tue les microbes. Toujours tu commences par une vapeur simple et puis tu mets l'ozone.
معناها تعاود تنزل على البوطون الثاني dans l'objectif d'avoir une vapeur ozonisée. La vapeur ozonisée, c'est l'utilité نتاعها. L'utilité نتاعها bactéricide, elle tue les microbes. Donc نستعملوها surtout sur les peaux grasses. En fait, شنو هي معناها peau grasse ولا mixte à tendance grasse? C'est une peau اللي فيها excès نتاع زيت على الوجه, excès نتاع سيبوم. السيبوم هذاك البنات كي يقعد en excès sur le visage, il va accumuler, il va réceptionner tous les microbes. معناها عباره انت حطيت قلته زيت على طاوله مشيت عمل دوره كي ترجع شفقها القلته هذيك باش تبقى معبيه بالغبره هكا ولا الغبره اش فيها؟ فيها لي ميكروب. دونك لي ميكروب كي باش تكاثروا على الوجه باش يعملونا برشا مشاكل اللي تو نحكيو عليهم مره اخرى. دونك الفابور اوزونيزي elle va tuer les microbes اللي يتراكموا لنا على الوجه. دونك باش نعاونوا pour avoir une peau plus nette. D'accord? Voilà. Donc الفابوزون كيما قلنا تنجم تكون فابور اوزونيزي كيما نجموا نزيدوها اغون. تولي une vapeur aromatisée. هذيك زاد حكايه اخرى نحكيو عليها المره الجايه. معناها تولي نوتريتيف تولي تغذي. فهمنا ولا؟ D'accord. Donc là, on a mis un gommage qui m'a قلنا une crème exfoliante, mais je vais la travailler mécaniquement. Hein? Donc, dima, on met deux doigts, sous les deux doigts internes et on frictionne. Allez, je trouve les deux doigts, et l'utilité interne. L'objectif, c'est d'éviter de faire bouger la peau. باش الجلد نتاعك البو نتاعك ما تتحركش. نحن حشتنا البو باش نعاونوها انها تكون غافيرنيسانت انها ما تطيحش. دونك لوجيكمون يلزمنا اون لا فيكس pour éviter انها تتحل تتشلفح ولا تتحل. معناها البو تولي atone on va dire. Donc toujours on travaille entre les deux doigts, on fixe la peau. Donc juste انا حبيت نوريكم التكنيك. Donc ديما الموفمون تاعك يكون كونتينيو. دي في بارتي تكملها للاخر ومن بعد tu bouges بالطريقه هذه كيما ترى. دونك انا ما خليتهاش سوفيزامون تشيح البنات فيكو خاطر اوني اون تران دو فير اون فيديو حبيت نوريكم ليتاب الكل. دونك كيما ترى ديما نفيكسيو البو. Donc c'est une crème exfoliante, donc c'est normal ماهيش باش تشرب وحدها معنا احنا ما عطيناهاش وقتها. Au niveau du nez, on le travaille de cette façon-là. خاطر ما نخافوش عليه باش يصير له حتى شيء. Au niveau du front, نجمو نخدموه en torsion. Les mouvements هذوما يتسميو en torsion. Voilà. Donc كيما تراو il n'a pas bien été absorbé معناها هي بون هي تقعد على السيرفاس راه. اما au moins la texture تشيح تولي تنجم تخدمها plus facilement. Hein? Voilà. Donc باش نمسح انا ليكسي. لي زيبونج تاعنا كالعاده ديما ما نخليوش يدينا مقطر. دونك عملنا ان سامبل gommage. Anna, ça va? Tu respires toujours? كيما تراو ديما لي موفمون vers le haut. Donc normalement بعد ما نعملو gommage automatiquement on va mettre la vapeur. ناخذ دو كوتون ديسك. لي كوتون ديسك عندك حاجه من اثنين، يا تحط فيهم ماء يا تحط فيهم لوسيون. حبيتي شنو تحب؟ انا باش نحط شويه لوسيون باش ندلل الموديل نتاعي. نجم تحط فيهم زاد كعبتي فاقوس دو ترونش نتاع فاقوس نجم. معناها on peut faire beaucoup de choses. Vaposeur, donc une vapeur simple حطينا. اوكي دونك فما حل اخر كي تبدا عندك مشكله مع الكليونت مشكله نتاع ريسبيراسيون حط من تالي الفابوزار. وي تحط من تالي والا تاخذ دو بي كوتون ديسك بالها بالماء وتحطها لها كالباريير. سي فو بلي لي في كيف نجمو تبدلوا لنا الماء.
Donc, تحطها comme une barrière, comme ça, pour qu'elles se sentent à l'aise. Hein. Ça va comme ça? Voilà. sinon معناتها الحل الثاني انك تحط الفابوزان وراها. Donc il faut toujours vérifier. Voilà, تشوف مع Les الكليون. vapeurs, mes chefs, je les colle déjà. On peut mettre les mains comme ça pour bien vérifier. Donc le بنات انا مانيش نحط الفابوزان يتحط هو 10 entre 10 et 15 minutes الفابوزان. Donc انا مانيش نخليه وقت كامل خاطر l'objectif c'est de vous montrer tous les étapes. بعد ما حطيت vapeur simple نجمو نحطوا الفابور اوزونيزي بعد ما تصير inhibition de la peau bien sûr. L'ozone qui m'a qu'on a l'effet bactéricide pour tuer les microbes les mangeodiers au niveau du visage. بعد ما تكمل les 10 minutes نتاعك automatiquement تسكر l'ozone بعد تسكر الفابوزان. بعد normalement les pores sont dilatés. Donc le bnات انا ديما un détail très important نقولوا 10 à 15 minutes, ça dépend. Ça dépend. Bien sûr, on a au niveau des appareils, et les un type de peau. Le type de peau, il peut être duré. وقت اللي نعملوا الدياغنوستيك نتاعنا نقرروا شنو هي الديستانس وشنو هي الجوماج اللي باش نستعملوا وكل شيء. هذاك في الدياغنوستيك قلنا نعملوا ان شاء الله نهار سيونس سبيسيالمون دياغنوستيك. البنات اهم ديتاي لازمكم تعرفوه بعد ما نعملوا الفابوزون تحسب روحك كاين وفما شكون يجري وراك خاطر راهم لي بور يتسكروا ناتوريلمون. يقول القايل مالا كي تمشيو للحمام وتدخلوا للبيت السخون تروحوا باللي بور ديلاتي. دونك لي بور سا سو فيرم ناتوريلمون ما يقعدوش محلولين. هذايا ديما نسمعها خاطر راهو لي بور سا سو فيرم ناتوريلمون. دايوغ هذاك علاش بعد ما نعملوا الفابوزون كيما كنت نقول لكم توا يبان عبد يجي وراك. دونك تو في رابيدمون ليكستراكسيون تاعك. ليكستراكسيون ليديال تبدا لابسه دي غون تاخذ دو كلينكس تطويهم وتحطهم جوست باش نوريكم التكنيك. راني مانيش باش نخدم اكستراكسيون. ليكستراكسيون ماذا بيكم ديما تبداو بالخشم خاطر اون جينيرال سي لا بارتي لا بلو huileuse, سي لا بارتي كي كونتيان لو ماكسيموم دو كوميدون. ما نقولوش بوان نوار نقولوا كوميدون خاطر دي استيتيسيان. دونك تعمل الاكستراكسيون تاعك au niveau des ailes du nez. مانيش باش ننزل برشا خاطر جي با امبيبي لا بو جي با ديلاتي لي بور. دونك تخدم لي زيل دو ني نتاعك اول حاجه كيما تراو فيا بالتكنيك هذايا البو تجيبها لبعضها تعمل بون. انا جي با ديلاتي قاعده نرا في لي كوميدون. دونك ومن بعد تختم لا اوب دو مونطون خاطر ثاني بلاصه بالطريقه هذه ومن بعد تمشي للجدين وترجع للوجه. نجم الخشم راك تخدمو على دو فوا فهمت. كي تجيك بو البنات فيها معناها فيها بوكو دو كوميدون سي با لا بين انك تنحي لها الدنيا الكل في سيونس واحده. راهي لا بو ال بو ريجير نيجاتيفمون. راهي تنجم انت تعملي لها معناها تولي الافرازات تولي سيكريسيون تاع السيبون تولي اون اكسي على خاطر تو لا تريبوتي اكثر من اللازم. دونك il vaut mieux انك توقف و tu proposes à ta cliente une deuxième séance de soins خير ملي انك تعمل لها une mauvaise réaction ولا وجهها تزرقوا لها ولا je ne sais pas ça dépend de la réaction de la d'accord. supposons نحن عملنا l'extraction. بعد ما نكملوا l'extraction ناخذوا l'exomidine. l'exomidine البنات نعملوه في البلايص اللي مسيناهم دون لوبجيكتيف باش نعقموهم على خاطر تنجم انت مسيت بظفرك والا عملت اي رياكسيون. دونك باش ننظفوا الوجه نتمنوا على الوجه. بعد نورمالمون اون يوتيليز لوت فريكونس. مانيش باش نستعمل اليوم لوت فريكونس مي جوست باش نحكي لكم عليه. لوت فريكونس هو اللي باش يعمل لك ليفي بكتيريسيد زاده au niveau بالبلايص اللي خدمتهم انت avec un étancelage direct. تنحكيو عليه المره الجايه واحده pour ne pas vous encombrer. حابين اليوم نعمل ان سوا كلاسيك سامبل. بعد ما نكملوا نعملوا لوت فريكونس نعملوا ان modelage simple du visage. Donc juste je vais vous quelques étapes. Crème, je n'ai pas crème de mettre crème modelage. Voilà, c'est une crème. Donc normalement نجيب une crème de modelage. جيما الكريم تحطها في يدك تسخنها في يدك كيما تنجم تخدم avec une huile là. Bon, la texture elle est un peu bizarre. Je connais pas cette crème, c'est pas grave. Donc je vais la mettre sur son visage. Donc نحنا en général bon كيما قلت لكم باش نعمل لكم l'effleurage du début معناها une petite partie من المودلاج مش مودلاج كامل. نبداو ديما par la nuque. Non, tu restes à l'aise hein.
on fait un petit massage au niveau de la nuque. Des mouvements très très simples. Donc, en général, on a donné au niveau du buste, mais bon, on ne va pas le travailler aujourd'hui, le buste. On fait pivoter la tête. Toujours, on revient au milieu. Au niveau du visage, on commence. Donc des gestes très simples, très légers. L'objectif c'est de relaxer la cliente. بعد ما عملتوا لها المانيبيولاسيون نتاع نحيتوا لها les comédons et tout ça. Donc il faut la relaxer un peu. La crème elle a pénétré, hein. C'est pas une crème de modelage. C'est pas grave, on essaye de faire avec. Donc, qui m'attend les mouvements d'imètre vers le haut. On va travailler. Chouïa, chouïa. Pyramidal. Donc, bien sûr, normalement, les esthéticiennes, quand ils doivent les muscles dans le visage, il y a ma fiche clé. Les orbiculaires des yeux. Au niveau des tempes, on fait un petit massage. Puis des mouvements statiques pour faire un rappel du sang frais. Puis lissage au niveau des tempes. Lissage au niveau du front. Et puis ça clôt avec un chapeau. Ça, on appelle modelage et florage du début. Hein? Un simple modelage. Anna, tu dors déjà? Non? Donc on va faire maintenant. J'ai choisi pour Anna un masque purifiant. Le masque purifiant, surtout, c'est pour les peaux grasses. Donc la couche, elle doit être moyenne. كالعادة البنات تحب خدمة مزيانة، تحب الماسك يبدأ bien travailler. Donc, كما تراو لي موفمون ديما دي موفمون طوال باش تجيك الخدمة حاضرة. Voilà. Donc, j'ai essayé de vous montrer un soin classique, simple, avec les étapes. Le strict minimum d'étapes. اللي حتى في الدار تنجم تعملها. قولي انت الفابوزون ما عنديش. بون فما دي فابوزون بورتاتيف صغار تباعوا والا تنجم تسخن كاسرونه نتاع ماء تعمل فابور وحدك. مي بون نحنا ماذا بينا تمشيو للزيستيتيسيان. السيتيسيان تعمل لك ان بون دياغنوستيك، تطلع لك شنو هي التيب دو بو نتاعك، تعمل لك لو غوماج اديكوا اللي يتماشى مع وجهك والماسك اديكوا زاده وتنظف لك وجهك، تنحي لك لي كوميدون. يفو با تريبوتي لو فيزاج تو سول لي في. فما ريسك نتاع باش تعمل كونتاميناسيون في وجهك. راه هكا الحب اللي يولي ازرق وهذاك ما تبربيش، لازمناش نبربشوا وجوهنا وحدنا، بربيش مش باهي. فما تكنيك كيما ريتو كيما وريتكم، مش هكاكا انا نعملو هكاكا كيما جاجا. فوالا كيما ترى لا كوش موين. بون باغ كونطخ يلزمنا ننصحوا الكليونت نتاعنا انها تبعد على الزيوت وعلى المقلي. راهو هذاك هو اللي يعمل الحب في الوجه واللي يفسد معناها الوجه. قولوا لها تشرب زايد ماء بوغ ايفيتي لا ديزيدراتاسيون، خاطر وجوهنا الكل ناقصين ماء، عندنا مشكله نتاع هيدراتاسيون. نقولوا لها تعمل على الاقل مره في الجمعه غوماج وحدها وماسك، نجم حتى اباز دارجي. فوالا كملنا الماسك نتاعنا. Donc on va le garder, le laisser sur le visage 15 à 20 minutes. Le temps il يشيح complètement. وبعد نمسحو. فهمنا البنات؟ بعد ما نمسحو on rafraîchit la peau
avec نعملوا فشفشه معديه بلوسيون ولا بماء ورد pour rafraîchir la peau avec l'effet astringent اللي تزيليفه اللي تحسها الكليون هذيك ça va resserrer les pores plutôt pas les pores les vaisseaux même les pores aussi فهمنا ان شاء الله اليوم سيونس عجبتكم وفتكم بحاجه وكان عندكم اي بروبوزيسيون على اي حاجه تحبوا نحكيوا عليها ولا سؤال تحبوا تسالوني عليه مرحبا بكم اتومومون وكان تحبوا معناها دي فورماسيون ولا تعلموا حاجه مرحبا بكم في ايكول جسمه الناس الكل وان شاء الله نهاركم زين Merci, merci. ان شاء الله فتكم